خب، خدا را شکر، انچو کہ شما گندگا ئے، قیمت جت شخصی ہم اعلان بی۔ قیمتی ہم 7.5 میلیارد تومان، ناقابل، کاملا ناقابل ایں۔ آ دوستانی کہ فکر کنن قابل دار، نہ، اصلا قابل دار نہ، کاملا ناقابل ایں۔ و ما وت ہمے کاربار توکا ایں، فروش عمدہ جت شخصی ما راست ایں۔ خواہشاً دوستانی کہ لوٹن ہرچی سریعتر بیان دایرکت، پرچہ کہ تعداد محدود ایں مئے کرا۔ جنس آخر سر انبار ہمیش ایں، جنس مئے خلاص بیتگ و آخر سر چند دانہ مانتا۔ زیرو کہ بیا ارسال ہستے مارا بہ تمام نقاط کشور، گو ترلی و گو پستا و ہر وڑ بیتا شما واسطہ دیم دیں۔ خواہشاً وتی سفارشان بیائے ثبت بکنے تا پش نکپتگی۔ پیرز باشید، صاحب جت شخصی باشید۔ واہ، کجا شعار۔ سلام آقا سجاد۔ سلام، سلام۔ تو ڈاڈا سلامت ئے؟ وش، شما ڈاڈا سلامت ئے؟ سلامتی۔ شما تماس گرفتگے برای خرید جت شخصی؟ ہاں، تو جت والے؟ ہاں۔ چہ خبر؟ وش، ڈاڈا سلامت ئے؟ سلامت ئے۔ ہاں، من تماس گرفتہ بیتا۔ مگو کہ شما چند دانہ جت لوٹے کہ ما شما تو فاکتور بکنم، چند بار بیارم؟ ایشانی قیمت؟ 7.5 تومن۔ ہاں، 7.5۔ 7.5۔ گڑا مردم بیا جت بہا بکن۔ ما وت ہمے عمدہ کاربار توکا ایں جتے گا۔ فقط ما وت کہ فاکتوری بجنم تو سو۔ من اولوش 100 تومن یا۔ 100 تومن۔ زحمتی بی چہ 100 تومن چون دنو؟ 100 تومن۔ بنتی 13 دانہ جت کامل و دو بال و یک ٹائری۔ ہاں، دو بال و یک ٹائری۔ ہاں۔ یک، تو زان چکا دو بال و ٹائرا سوچ، ہاں۔ تو 13 دانہ من کامل بدے تو۔ چاش، چاش، فقط چن ازینہ چونکا نقد یا قسط؟ من تقریباً 95 ترا دیاں، دیگہ 5 تومن مانی، یک دو سه روچ صبر کن منی واسطہ۔ ہاں، خوبه، خوبه۔ فقط من لوٹاں شما بگوشو کہ یہ مئے جت نوکی جتاں۔ چونے کہ تو فکر کنے دست دو۔ بلے رنگ و چی چیز نی نا؟ نه، فقط دست یک خانم دکتری بیته، اشتا مطلب دفعه دستی کشتی جتاں گوشم۔ چو مشکل نه، ایشی عادی۔ ہاں۔ خب من گڑا شمارہ شبا ترا داں، یہ پولا پہ ما واریز کن۔ شمارہ شبا نہ لوٹی، شمارہ کارت دے من جن نیام دا۔ این مبلغ سنگینه، مبلغ 95 میلیارد گو چنه نبی۔ پدا بگو۔ 95 میلیارد۔ 95 میلیارد؟ تو نو 7.5؟ چون کہ تو جاک کنے و سک باز بی۔ 95 میلیارد تومن۔ 95 میلیارد تومن، بلے 95 میلیارد سک باز بند خدا۔ آقا، تئی تیپا نواکتر ببی، تا چیا واسطہ بکشے من 100 تومنا؟ منی تیپا نہ، تئی تیپا وا۔ نہ، اگہ تئی تیپا بارت تو زان چی کن؟ تو را ڈائلاگ دے گت کہ برو میں۔ ترا 100 میلیارد، میلیون نا؟ 7.5، 7.5، 7.5 میلیارد بگو کہ مردم بزانتی۔ بدبخت، تئی واسطہ 7.5 میلیارد، مئے واسطہ 7.5 تومنه۔ 7.5 تومن۔ 7.5 چه؟ برو، برو، برو۔ 100 میلیون بیار، ترا من جتی پیش دارم، دل واشی بازی بدبخت۔ شوگره بودی موبایل بالا تو کلام دی شوم۔ تئی ایسا تیپا نہ برو دیگه، برو۔ مردکا۔ تا شتو نہ وئی۔ سجاد جان؟ جان۔ تو جت شخصی زو من کرا؟ نہ۔ و نہ زورتا تو چی کن من جت شخصی نشتگے پدا؟ یہ جت شخصی ہے؟ اچھا، چی ہے ترا نشتے سرا؟ بابا، ایشی لیب ورزش ہے کہ تو گنو؟ اڑے ترا کیا گوشت لیب ورزش ہے کہ؟ بچہ دو دانہ پروان پنی یہ کہ را کرا؟ بلے نشانا۔ یا پروان پر دو دانہ۔ بلے بابا، یہ لیب ہے کہ شارداری جتگا؟ بابا، تا گنو کہ نہ چی ہے جت شخصی ہمشی آپشن ایران توکا۔ قیمت چی کی؟ 7.5 تومن ہمشی، 7.5 میلیارد۔ 7.5 میلیارد بال نکا۔ یعنی قرار بال بکن۔ ہمشی ترا ہر کس جست کتر چی ہے، جت شخصی کجا ایشن؟ ایران تو قانون نمیشه۔ یہ جت شخصی ہے؟ چه بیچاری ماشاءاللہ دو نفر راحت جا بی بال نکن، بلے خیر، بلے جت شخصی تر ہا۔ بابا، ویلکن بے، برو دا چی برو، برو ترا بروبر نہ۔ اچھا، تو چه شارٹ ہے سر، چون تو جت شخصی نشتگی؟ بابا، اشی بال کپکا؟ بابا، مشه بال کتے کو من 10 میلیارد کمتر نداد۔ تگه پاد من راو کن پاد۔ من نظیر نی ہچ۔ مت بیانا۔ چون نے تو حالا سوا۔ او، من شدا کشت، تر کلام بگیر۔ تو من بے سر بگاشت، من ترا آبی و کیک زورتگ داتگ۔ ہاں، من میدہ آبی کیک قبول کن۔ چر سانت بیچ چند من زورتگ داتگ۔ اوڑے دل چه ہورجی ورگے لوٹی، ہورجی۔ ہو تو زوال بیاری۔ ترا ہما وڑے واشی چکار را لونجانا۔ ہما چو تہران ہاں؟ ہاں، چمو۔ پدرن تہران؟ تا گنو کہ ہم دہ ہا، چابار تو کا۔ کارو من وارے نا گڑا۔ سرا سوت کا، بیا تو واسطے چی من جان کن بیا۔ بیا، بیا۔ ہاں، شام بیا۔ مارا، مارا، مار کوشی مارا۔ بابا، نہ کوشی، سی شان بوری۔ وئی؟ ہاں، شان بوری۔ تو مرگی پسی ہے۔ ما مردم یا نا؟ نا، گوشو مرگی ورے پسی۔ یہ مردم، ناگرو مردم نکشے؟ یوڑے شان بوری۔ ہاں۔ نا، تو شکی چشی دے، تو شکی چشی۔ یا چشی، تو شو تیلگان کسی۔ یا چشی نی بدے، یا چشی نی۔ خیر، من نیستی گڑا۔ بس۔ من تورسی چشی بلے۔ ما تو بدلا ڈار کھائیں۔ واہ، واشکی چیز ہے۔ واو، شاورما لبنان، کلام۔ او بٹیا، چی کنے شما ادا؟ تو چی کنے بزگ ما و ہر شب دیگه کار نسی، من تو ہر شب نیام ادا بلے؟ نا۔ نسی، من تو ہر شب نیام ادا؟ نا۔ نسی پولا نہ، نسی ہر شب نیام بلے ادا؟ ہر شب کوئیں، ہر شب کوئیں ما۔ ما ہر شب ہم دائیں۔ ہاں۔ ہر شب کوئیں؟ ہاں۔ سر شما نام چی شو ورگوئی؟ اے نصیب ما شاورما سفارش تا، ما لبنانی۔ اے روز ما یہ شاورما دکان نام لبنانی۔ شاید من چی کنم، ما شدی کہ ما شو درو ور ور سپورٹ۔ نا، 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 نا۔ اے، نسیم جوئی، نسیم جوئی، جوئی، نسیم جوئی۔ همش گوشت، گوشت، گوشت۔ یعنی به شدت شما را توصیه کنم، حتما بیا یه شاورمایا یک رنده تجربه بکنه و بوره. ما آتکگیں پشیمان نبیتیں، انشاءاللہ شما هم بیای پشیمان نبی، یک طعم متفاوت یا حس بکنه. آدرس هم کاملا سرراست، شاورما لبنان، خیابان امام خمینی، دقیق بغل مسجد جامع. و جتا تابلو شاورما لبنان، بتر توکا بوره عیش کنه. طعم یعنی شمش گوشت، گوشت، گوشت۔ بدترین ٹیم رابطہانی ہمے اولان سرے نا، نہ کہ جنے بچا وت وت گپ کننی، بچا کہ جنکا جست کن کجائے؟ او گوشی کہ مثلا تو قلبے، تو کلام تو قلبے، بگا کجائے دگہ لوگا ادا، نی مثلا شی لوگاں، نی بچا گوشی کہ بچا دگہ کس نی آدا، دگہ بچا مچا کس نی آدا۔ جنوشی نا بس من دگہ من پتیں۔ بچا تئی پت دیما نہ کپے۔ گڑا تو چوپٹ کے سوپو، پت دیما نہ کپے، پتا رودین مزاق کنی تو کا گوشک پت دیما مکپ۔ اصلا یہ انی ایال کپتن چی رابطہ آنی من اعصاب خراب دوتاں وا۔